ہمدرد اسٹوڈیو شواڈا دا وائس آف ہارٹ مولانا دا وقت رول رموسائے کل رہبر یہ مقتدائے دا وقت رول رموسائے کل رہبر یہ مقتدائے تنر مفتی بچے مشہور پن غیرت مولانا جار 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 لائق دا قیادت مولانا فضل الرحمن فضل الرحمن لائق دا قیادت مولانا فضل الرحمن فضل الرحمن دیر خون کبھی پسر چول پول جڑ پگڑے کے آئے دا پغیار چی حملہ لکھز مرے کے لائق دا قیادت مولانا فضل الرحمن فضل الرحمن لائق دا قیادت مولانا فضل الرحمن فضل الرحمن دیر خون کبھی پسر چول پول جڑ پگڑے کے دیر خون کبھی پسر چول پول جڑ پگڑے کے فائدہ پا اغیار چی حملہ لکز مرے کے بولی قائدہ پسر لے ہو زمین زل گئی پتا ڈیر کو نہ زونا بولی قائدہ پسر لے ہو زل گئی پتا ڈیر کو نہ زونا جڑ پگڑے چی بل پول پے ہو اے مولانا پا اغیار بلشی سرورونا دل و دل برزم جانا لے ہو پہچان گران ڈی دش عمرونا قدم مفتی محمود یادگار یہ ہو دبا دل ہر چلتا دی اخی دی دمونا چیو نظر دگران بینم ہو مولانا ختم سما بڑا غمونا مولانا ختم سما بڑا غمونا
دن شیطان تختی ددی دور عمر یخ کل لیڈر یخ کل لیڈر دن شیطان تختی ددی دور عمر یخ کل لیڈر یخ کل لیڈر کل لیڈر یخ کل لیڈر ماشاءاللہ شکر گزار فرد اللہ یو اوچ عاشق دا مولانا یو شکر گزار فرد اللہ یو چکڑ لو مشر رال پاک رب العزت مولانا جار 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 لائق قیادت مولانا فضل الرحمن فضل الرحمن لائق دا قیادت مولانا فضل الرحمن فضل الرحمن جو فن کبھی پسر چی ول پول جڑپ پگڑے کے جو فن کبھی پسر چی ول پول جڑپ پگڑے کے قائدہ پا اخیار چی حملہ لکھ ازمرے کے شعری بپری کبھوما سجا حجازی بستایما شعر و شعری بپری کبھوما نتقن یونسا نتقن یونسا دیم فخر دیو بندیت مولانا جار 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 رائق دا قیادت مولانا فضل الرحمن فضل الرحمن لائق دا قیادت مولانا فضل الرحمن فضل الرحمن دیر خون کبھی پسر چی ول پول زڑ پگڑے کے آئی دا پا غیار چی حملہ لکز مرے کے آئی دا پا غیار چی حملہ لکز مرے کے ماشاءاللہ